تے اللہ دیاں نے جدی اولاد کوئی نہیں جدا ساتھی شریک ہوئے نے اور بڑا کمزوریاں تو پا کے جن کسی دے حمایت کی ضرورت نہیں وکبر ہو تکبیرا اللہ دی بڑائی اللہ دے چرچے اللہ دی کبریائی دے ترانے ہر وقت پڑھیا کر یہ عام کر دے سچائی مانیا دے اندر کائنات اندر نافذ فرما دے اور دوسرے مقام کے اللہ نے فرمایا یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر چادر اوڑھ کے سن والے آمینہ دا ٹائم ہو گیا قوم فانذر حرام کا وقت ختم ہو گیا ہے ان محنت کا وقت شروع ہو گیا ہے ان بستر چھڑ کے چادراں لپیٹ کے سن والے کھڑا ہو جا ربک فکبر ان کائنات دے اندر اللہ دے نظام دی گلاں کر اللہ دی پڑھائی دے چرچے کر اللہ دی کبریائی نو بیان کر ہر کام اندر اللہ دی کمالات اللہ دی تقدیس تعمیر اللہ دی حمد ثنا دے تعریفاں دے تذکرے کر اللہ نو کلی ذات من کے اودے شریکاں نو بلاؤں کے اللہ کردے نو بڑا ثابت کر محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پھر ساری زندگی اس نال کے چل کے کہ اللہ کرنے دئی جو زمانے اندر اعلان کیتا کہ بریائی دا کبھی کوئی صفات چڑھ کے کبھی کس میدان اندر جتھے جتھے موقع نصیب ہویا اللہ کے پیغمبر نے اللہ کی کبریائی کے جھنڈے بلند کیتے نے آئیے ذرا غور فرمائیے میں عرض کر رہا ہوں کہ اللہ رب العالمین نے پیارے پیغمبر نے خود بھی اللہ کی صبح و شام پڑھائی بیان کی تھی اور اپنی تربیت یافتہ نوجوانوں اپنی جمعیت روحی اجتماع دے آندا ہے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنے زمانے اندر اور کوئی نعرہ نہیں لگی دیتا اور نہ ہی نبی کی تربیت یافتہ جواد صحابہ کرام نے جتنا بھی بڑا مار کا سر کیتا ہوئے جتنے جتنے بھی اللہ نے فتح نصیب فرمائی خوشیاں نصیب ہوئیاں نے صحابہ کی جماعت نے اللہ کی کبریائی دے ترانے پڑے نے یاد سادہ ماحول بن گیا ہے انسی شرک دی دلدل فضل وسلم نے کوئی نعرہ بلند کیتا ہے کوئی نہیں ذہن کو وعدہ بنایا صحابہ کی جماعت نے اس نال تیار فرمایا وے کہ اللہ کے مقابلے کا کوئی نہیں اللہ کا شریک کوئی نہیں اللہ کا برابر کوئی نہیں اللہ کا ہم اللہ کے ہمسر کوئی نہیں اللہ اکبر اللہ اکبر تکبیر کے نعرے بلند کیتے نے کیوں اللہ نے حکم دیا ربک فکبر اے ربا کا پہلے لیاندا تکبر بعد جو آیا میرا مندر لیاندا ہونا چاہیے سی کبر و ربا کا اپنے رب دی پیاری بیان کرے لیکن اللہ نے فرمایا ربک فکبر اپنے رب دی بڑائی خاص و خاص بیان کرے فکبر دا معنی ہے کہ کائنات اندر بڑیاں دے بت توڑ کے اللہ دی بڑائی دا پرچار کریا کر تے کیسرو کسرا بھی بڑے بڑے پھرنے نے تے فرعون کے نمرود بھی بڑے بڑے پھرنے نے تے وہ جال ورگے بڑے بڑے پھرتے نے اج بھی کئی نو شوق ہے کہ میں بڑا اونچا مقام رکھنا وا بڑا دا شوق اج بھی لوگاں اندر موجود ہے لیکن اللہ فرماتے ہیں محبوب پیغمبر خود بھی یہ پرچار کرتے جڑی تیری جماعت کی تربیت ہے وہ بھی اس نال فرما کہ اللہ اکبر جتھے بھی اللہ مجید ہے جتھے بھی اللہ اٹھان دے جتھے بھی اللہ اونچا مقام دے اوتھے نعرہ تکبیر بلند کریا کر آئیے میں چند مثالاں بڑی تیزی نال کراں محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم عادت مبارکہ ایسی علی نبوت نے میرے محبوب پیغمبر نو مکی دورے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کی عادت مبارکہ ہے آپ صفا پہاڑی تے چر قریب جا کے اللہ اللہ کرتے رہتے ذکر دی محفل سجا کے رکھتے کائنات کی قدرت اللہ کی قدرت مناظر دیکھتے ایک دن محبوب پیغمبر جناب محمد کریم
सल्लल्लाहु अलैहि वसल्लम सफा मरवा सफा पहाड़ी दे करीब जाके अल्लाह अल्लाह पे कर देने इधर कमीना इंसान को जान आ गया वे अमर मेरे साहब आया वे ये नबी का रिश्तेदार भी है लेकिन दुश्मन बड़ा पक्का है भी आगे पकड़ना शुरू कर देते हैं मुहम्मद तू रोज नबी नबी गल्ला बना के सानू आके अल्लाह का पैगाम सुनाना शुरू कर देने आज तू नवा नवा काम शुरू किया नौज बिल्ला नवी नवी गल्ला सुनाना अपने को बना के अपनी जुबान को बंद रखा कर इन्हें गंद पके आवे अबू पैगंबर दी तो हिजर की है गाड़ियां बकियां ने गैर पैगंबर दस तो बस नहीं हुए अबू पैगंबर ने दी तरफ ध्यान ही नहीं देता आका अपने जिक्र में मशगूल ने जब बड़ा फिक्र दे सानी है जो बंदा गुस्से अंदर होए उसकी गल कोई ना सुनता होए वो अंदरों जल भर जाता होए ये जल भर के इन्हें पत्थर चुके हैं आज फल पत्थर चुक के मोहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सर मुबारक दे बारे हैं आका दा सर मुबारक भर जावे खून दी फवारियां निकल पईयां ने ये सारा ही मंजर अबू हज़रत अमीर हमजा रज़ी अल्लाह तआला अन्हु दी एक लंबी हजे मुसलमान नहीं हुए मेरे हमजा ये मंजर देख लीजिए मेरे हमजा की आदत है मरब के अंदर मेरे हमजा का हम पन्ना बहादुर कोई नहीं है शिकार वास्ते जाते हैं सुबह शिकार वास्ते निकलते हैं फिर अपनी मर्जी ने घर वापस आते हैं जब महबूब पैगंबर जब सार लहूलहान हो गए जेल हसन मुबारक लहूलहान होया ना ये मंजर लौंडी ने देखिया अपनी अखां अंदर इन्हें समूह ले आवे जब मेरे हमदा आया मेरे हमदा आया ये लौंडी ने तस्का किंदा कहती है मर जाओ ऐसी मौत शर्म उतार के अबू जान चला गया मुहम्मद मार के ये आज अब्दुल्ला जिंदा हुंदा अदिला पाप अगर जिंदा हुंदा अब्दुल्ला हुंदा मैं एक दिन कौन इन्हों मार दे ये कौन इतने जल्दी इनसे जुल्म कर दे अदिला पाप सुनते नहीं इस वास्ते तेरा दिल करता है कि गालियां दे जावे तेरा दिल करता मार के चला जाता है क्या गैर चला रही है लेकिन ये मर जाओ कुरैशी शर्म उतार के अबू जान चला गया मुहम्मद मार के ये आज अब्दुल्ला जिंदा हुंदा लाल नकार के कौन हमदार करे आज इस नादार दी जो मदीने वाले अहमद सरदार दी अमीर हमदा कराएगा उसके सामने खड़ा हो गई है अपने आका के मालिक के सामने खड़े हो गई है उठ सवेरे को शिकार जानदा यतीम मुहम्मद बिचो मारा पिया बंदा ए हमदा तेनू यतीम भतीजे उते कर से में आमदा ए गल सुन के ते होश कुन्नी हमदा सरदार मोहम्मद सरदार सैयदना मेरे हमजा बहादुर के मशहूर ने तो एक बार सुनी ना जिसम अंदर आग पड़ता दी है वो तो सिक्के बुझाने वास्ते बोले घर की तरफ रवाना हो गए मेरे हमजा ने देखी है अबू जान बड़ा खुश होकर में अपने साथियों कहानी सुना रहे हैं मुहम्मद ने लड़ करके आया घर से भी पढ़ दी घर बढ़िया कहा दिया ने एक गल्ला प्यार कर दे मेरे हमदा ने जाके फौरन पूछा तू आज मेरे भतीजे तेरी जरूरत हुई मेरे भतीजे का सिर फाड़ के आया वे आज कमान करके सिर च मारी तो सिर फाड़ दिते नाल पीछे अंदर जरूरत नहीं हो सकी अबू जान मेरे हमदा को बचा ले सारे अंदर सब शादी तक की तरह सो गए ने कोई भी कुछ पिया नहीं ये नाल मेरे हमदा जान लगे फरमान लगे सुन ले आज मार ले अगे गोली तरफ उंगली उठाई मैं उंगली कट देंगा अगे गोली तरफ उठाया मैं हाथ जुदा कर देंगा तेरे वजूद को मैं तेरे हाथ को बांध देकर जुल्म दबाएगा जान नहीं दुनिया
جے کر ظلم کماویں گا جان دے میرے کولوں چھٹیاں تو کھاویں گا ترتے محمد جے کر حق اٹھاویں گا پاڑ دیا روزی اج تے بعد چھڑ چمڑی ہو تیرا تیرے گندے شریر دی اج تو بعد کرے محمد جے اج اٹھاویں گا چمڑی ہو تیرا تیرے گندے شریر دی جو دے حبیب والی احمد سردار دی اور پھر محمد کریم کی طرف چلے پیارے پیغمبر دے مسجد نبوی مسجد بیت اللہ دے اندر موجود نے آقا بیٹھے نے سر جھکایا تے امیر حمزہ پہنچے نے کہنے کے بھتیجا خوش ہو جا اپنا تیرا پترا لے آیا مجھے تیرا سر پاڑے تیرا وہ سر پھاڑ کے آ گیا میرے ہندیاں تیرے پیاریاں کر کے نہیں دیکھ سکتا محمد کریم صلی اللہ علیہ وسلم فرمان لگے چاچا میرے حمزہ میں آتے خوش نہیں اس بات سے محمد دنیا میں بدلے گا واسطے نہیں آیا کوئی گل نہیں انہیں ظلم کیتا تے کوئی گل نہیں محمد بدلے گا کہ خوش نہیں ہوتا میں تے خوش تو ہوا گا جدو میرا کلمہ پڑھ کے تو مسلمان ہو جائے میرے گل سنی نا ان بھتیجے نے خوش کرنا ہے ادھر لوڑی نے گھومنا گیتا ہی بڑا کیتا ہے تے کہندے نے انجی تو لا دیں میری آنکھیاں دیا تاریا انجی جے تو راضی میری آنکھیاں دا تاریا نبی صلی اللہ علیہ وسلم فرمایا وہ مجھے پاویں سارے کافران مار دے رانی راضی پانے مکہ اجاڑ دے زمین راضی کرنا کلمہ پکار دے سن کے گل ہوش بنی حمزہ سردار دی جو تم دینے والے احمد سردار دی جو نبی پاک نے مطالبہ کیتے ہیں جمیل حمزہ فرما لگے کہ جی تو راضی میریاں اکھیاں دیا تاریا جی تو راضی میریاں اکھیاں دیا تاریا کلمہ پڑھا دے رب دیا پیاریا کلمہ پڑھا دے رب دیا پیاریا